من الشيطان الرجيم أكنا سورة المائدة أكنا جاني سورة نقرتين من سورة المائدة جاني وهي قرتين من خنو مائدة قري قبتي دواني دبتي تبا وهي قرتين قري سمير رامته إذن قرتين من ترتيب نسي سورة تني شنفة إسين قرتين ملي مدينة إني سمو قرتين إبادي الدمي بسم الله الرحمن الرحيم جنة قرار أيه كان جيدو بقرتين يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أكن جيه تولي يا ورا قرتين ملي خنو ربي تأمنتا أكن جيه يا ورا ربي تأمنتني جيغا مانتا أكنا جيشو جنة دوا أكن جيه يا أيها الذين آمنوا أكن جدّو ربي نقاني في يا أيها الذين آمنوا إذا سمعت الله يقول يا أيها الذين آمنوا جدّو قارقيس فأرعها سمعك قرتم من يخنو تيفدو أغيا خلقيتين تيفدو دقيفدو يقام الرخي قرتم من دبسي يجورك فإنه خير يامر أو شر قرتم من أو خير أو شر ينهى عنه خير مت أجل يدي متقرب وني أيها الذين آمنوا يقام قرتم من شر مرة روح يدي متقرب أنا عبد ربي وني جوم ما ستي أو فوج أبو تاهي جاي تجمع خنت نواجه جاي تولي قرتين ملي أوفو تاجا قرتين ملي خنو تولي بالعقود أكنا جاك بالعقود قرتين ملي خنو تولي قرتين ملي خنو آدي قوتاجا أكنا جدوبا أيه قوتاجي قرتين ملي خنو آدي قوتاجي جدوبا إسين تون قرتين ملي أهديتون جاك أحد الله عادي ربي قلتم ملي وعقد الهلف أما قلتم ملي خنو عقدي قلتي خفو وعقد الشركة أما قلتم ملي عقدي شركات تا قلتم ملي وجين وجي قلتم ملي شركات وتنجي تقانما أكنا جيتورا أما عقد البيلة عقدي بيلاتي وعقد القرتين كاي أما عقدي نكاهاتي هدو وان ربي نتماجي وعقد اليمين أما قرتين ملي عقد يميناتي جهة كنا جان جتولا يقاو قرتشان الليل جاني جاوتوزوني بداوان جرتو قناب ربي أوفو بالعقود عاديلي هدو ولد جمي ولد بالعقد جن ربي بقرتي أو فوقو تابر عقودي عاديلي قوتا هدالي جتو أي قرتي ملي خنوجيني هدالي ندود جريتو قابو عاديلي ندود جريتو قاب مانتنا أي أكنا جتو وحلت جتو قرتي قالا قرمتي جتو لكم جتو نسني فلا قرمتي بهيمة الأنعام بهيمة الأنعام رماتهم بيلدا حلال سنيف قرمت بهيمة جتون وان اندبن أفانين جتون وان أفانين اندبن تناني بهومة بهومة جتون ما جتون أيه قرتي وان اندبن تكيتوا أيه إلا ما يتلى عليكم جتون وان سنرت قرتي ملي خنو قرامي ملي جتون جيني وان قرتي سنرت قرامي ملي حلال قرتم ملي إسني قرمتي جيغادوبا أيواني قرتم ملي نرد قرامها حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله وما أكل السبع والمنخنقة والموقودة والمتردية والنطيحة أكل آية نقا قصد جرا اتيانا ويجونا ثم ليجتوها وان قرتم ملي خنو إلا ما يتلى عليكم وان سنر قرام ملي جتونا جدوبة
أي قرت من غير محل الصيد أكنا جنان وقرت على ريفتشو رامرت تيجو قرت من الصيد قرت من العلماء حلالي فتو مرت العلماء حلالي فتو رامرت أي قرت هنو حلال سني قرم يجو رجين وأنتم روم جتون حال قرت من هنو ورما قبضنيني جلال حال ورما قبضنيني جتورا أكنا جون حال قرت من هدنو هنجي قبضني يوغا هدنو هنجي قبضنيس قرت من هنو أيه وعلى وعلولون إساني هنتو يجون يارام أكنا جتورا أيه إن الله ربي ياكم جتورا قرت هنو مرتيرا قرما هنين جدوبا وام فده ربي قرت من هنو مرتي قرا جتوغا قرت هنو تنه مرتي قرا ربي سبحانه وتعالى أيه ما يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. ترى يا أيها الذين آمنوا جدوا يا ورقرت من لدكتم ربي بكم ستني لا تهلوا جاد بلر ربي يا أيها الذين آمنوا جيتي إيغسي لبسغنا أكرم على وجهي بس لا تهلوا يجون قرت من لكم حلال قرتنا شعائر الله وانا قرت من لكم أحكامني حجي لا ترى وان أحكامني قرت من ملتولي قرت من لكم مناسك حجينا ملتولي قرت من دلقا حجي حلال قرتنا ولا الشهر الحرام يجورا أكنا يجوا إن لا ريبتنا ورب بنجيك الترام بريجوا ولا الشهر الحرام يجورا قرتي باتي قرتي ملة ولا الشهر الحرام باتي خبجا عبد الله إن لا ريبتنا خيستي قرتي ملة كن لولو يجورا قامان ترى خيستي لولو على قرتنا يجوا قامان قاسنا قاسي غير مولد السيد وأنا أقول لك ما نسيت غير مولد السيد حلال قرتنا على الله ما يتوسون الرأي أنا أقول لك يجي كده أولاد دلك غير مولد السيد نمني هنا نوجه أبو وأنا لولا تني يجور حرام سونيس تنم ولما ما تلا علاني تو هذا نوجه أبانا وأنا لولا تو على تو خروج ويلا خنون دينو قرتم ملله تو قرتم ملله ثان وان قرتم ملله خنو أحكام قرتم ملله حجي كابو إيجا هنا حلالي قرتنا إيجا كجتون غالفا ملتوف قرتم ملله أوفر بدنفا غالفا أما قرت وني ترنا جلوفا بكرسني ديما وافات فنسني ديما يخنهم دجت كابو نما يجوا بلسنا والرهجي تجرامنا أكنا يجور ولا الشهر الحرام يجور باتي قرتي خبجا قبدوس إن حلالي قرتنا باتي قرتي خبجا قبد باتي أفر ذل قداد للجام محرم ورجب مدار خنا خيسن له دوران يجور خنا ربي أما خباتي تنا لولي آخر ستراب بتجيت خبجا قرتي ولا الهدي يجور وريقل لي قرتي من لي خنوجي عامد دبتيتي إيجنا خاص دبتيتي ولا تهلوا شعائر الله بوجو عام ولا الهدي قرتي ولا الشهر الحرام ولا الهدي خاصنا دبتيتي قامان تنطر ولا الهدي يجور قرتي ملي وريقل لي قرتي قالا ننقرتي ناهي يجوبا وريق حج الدير أقام باطني دينا ولا القلائد يجور قرتي ملي خنوجي وريق قرتي ملي خنو فن فما تيلي
خوا قرتي ملي اتفاني سنلي ملت توفي واتدراني أكنا من تويني حجتي على وانا جيت جاني أبي خنيبي واتر الراسني ديماني جتورا Maksudnya dia mah itu, nama mobil itu bersama itu. انتو جتورا قاتلهم ولا عام من البيت الحرام أي ورين قرتي ملي قصد جتورا قرتي من خبا جماسني خناس التقنا akka gaafa gartee mallee kun nabi Muhammad fan alayhi salaatu wassalaam bi sahaabonni umratti deeman jechuudha gaafa umra yaanii amma mushrikin afaan beeti gartee mallee dachaasee jechuudha amma tareetan jaanii akkana jechuu gaafa akkasitti gaa amata sun umara qanii tuqinaa jeen rabbiin kun يبتغون يجتون بربادنا بجيني فضلا يجتون فضلي جي من ربهم ربي زاني أي طلب يخاو صواب من ربهم ربي زاني راته بربادنا فقديم ولو ردوان جتون قرتي ملي خنو جالا قرتي رب راته بربادو قديم نساني أكنا كنا أتني قرتي وإذا حللتم جتون موغاني بغرتم مليجي وإذا حللتم يوغاني بغرتم ملي خنو هيكتن هنا نهجيت الرا فاصطادوا ألولد أكفتنتي ألولد داي ينجتوك هما قبول يدراوني ندور كها راني على ترى راوني ندور كه أيه النوقف يجوا أمراتي ولا يجرمنكم جتون سنين كاسين أكنا ولا يجرمنكم جتون سنين كاسين شنآن قوم جبا سيغرتم من أرما سنين كاسين تاكي غرتم من يكونوا نامي جبتي جبا سنين غرتم نامي سنين جتا وما غرتي سنين نغياتو تنالانو بلسون كرما ملچودا ولا يجرمنكم سنين كاسين شنآن قوم جتون جبا سيغرتم من يكونوا أرماتي جبا سي أرما أن صدوكم جتون غرتم من يكونوا أن صدوكم جتون ديبي سورة سنين عن المسجد الحرام مسجد الحرام الرادي بسورة اسمه كاظم قريشي كل قرتم الله انفرني نبي محمد بصحابه تبع انفرن جتوا جبا ثاني كبني متي غتا اجت من الجلغات ولا انت اتدو جتون قرتم الله خنو وسنابو انت اتدو وسنابو رتي يخاف ادو مرتي isinin kaasanii jechuudha. Waan akka qooduma haqaa beektu jibban sanama saniif gartee mallee kun balleessite jechuudha. Wata'aawanuu jechuun waliif gargaaraa alal birri jechuun toltu irratti waliif gargaaraa duuba. Wattaqwaa sodaa rabbii irratti walii gargaaraa jechuudha. Gartee wanni waliif gargaaran irratti sodaa rabbiitii fi taqwaa rabbiiti malee maasiyaadhaa fi diliidhaa miti jechuudha. ولا تعاونوا وجون مولي بن غرغارنا على الاثم يجون دليل رد والعدوان يجون غرتم من طلاتم مارت ولي بن غرغارنا جرغاو انا رد غمتا ولين تينا تولي واتقوا الله يجون غرتم رب صدا داجينغا انا متخيلت اقرب صدا تنام ان الله ربي شديد العقاب يدو ربي غرتم ملك تاني سا جبادا اجتو غنا غرتم ملك خنوندا خير خنوندا خطر سيدان کا خدمر تاني سا جبادا ما غا بقى سلمان سلمت غرتي غا تانا ولي بويتو بالجنة حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما زكيتم وما ذبح على النسب وأن تستقسموا بالأظلام ذلكم فسق اليوم يئس الذين
فسق اليوم فسق اليوم فسق اليوم يئس الذين كفروا من دينكم فلا تغشوهم واغشوني اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن اضطر غير مخمسة غير متجانف للإثم إن الله غفور متجانف رحيم. الإثم وكان جنات تولغرتم من لغنا حرمت عليكم جتون إذن التحرام قرمت جادوا يخبر تعالى أي عباده قرتم من أكن يجرغ أي خيرا متصفا خيرا متضمنا نعم أكن يجرغ تولي أكن تولي حرمت عليكم جتون إذن التحرام قرمت الميتة يجور قرتي خنو ميتة إذن التحرام قرمت أي بختير إذن التحرام قرمت تولي رفقات والدم يجون قرتي عما قرتي مليني أي إذن التحرام قرمت دما مصفوحا أكن يجوا والدم ديني قرتي ملي خنو حرام إذن القرم جيدوا tole iga nyatun iga dugun hinjiru yechu gamas haram yechu tole wala hamul qindiri rabbi iga garte malle khana hadugul le haram aye garte malle isalle dibachu haram ko isalle le dikachu haram ko tole akana tole تنقوه ولا ضرورة تيجان كنا أيه ولا عمل كندير يجور توله أيه فون كركرنا تلله کرتے خون آرام بقول ربي أكان يجوا توله وما أهل يجور ما هوان کرتے ملله أهل دواقين قرآن में रब्बी आराम بقول وان دواقين قرآن में आराम بقول ربي لغير الله ورب الدين لغير الله به وربي قرت مل وربي بنت أي خلي قرت دواق للرب كم دواق كم أي موامبرا مقاسنا ما فاد بنتي أكست قرت مقارب بخل دواين وامبرا دواين تجرا مقاسنا ما فا أكنا جوا تولي أكنا جاني يخاف وما أهل ليتون وان كلامه لغير الله يجرا روات قرتم من ليخنو وما أهل وان كلام لغير الله ورب التاني وان كلام خلاص ربي حرام أي تولي تقوم تاتي ورب وان براتي قالوني بي أي مقابل إلى الدواقونس تقوم تاتي وكان يجرا قالوا رب كنا سارام قلبو ودادو قالوا أي موجود قالوا أكان جتورا جني لا قالوا أكان جتورا نبي قالوا أكان جتورا ونندين ونفعته ونما أنتظر تجاما أمو مكا بسم الله جديد مكالاني يصير أبي جدا جد وانسرت أيه توانسرت بي جدا سونغا تولي كنا كلا جديد أنا سوني بي جدا بسم الله جديد كا بسم الله جانيس كن الرقي ولا مجاور أكان جتورا والمنخنقات يجور قرتي والمنخنقات أما قرتي ملي خنو جيني إسي قرتي ملي خدمتي دوت أي حرام سير رب رجي وان قرتي ملي خدمي دوت خن لبو تندقبين لبو كان الرابات والموقودة يجون قرتي ملي خنو جيني وان الفدان دوت كيتو أماس يخاف الغازة أرقم نين أي خبير جابوا والمتردد يجون قرتي ملي إسي يجور قرتي ملي خنو خمقلاتو تاتي أي أكنا أريدا تقارتي دوتي متردد أكنا جانين دوبا والنطيحة يجور قرتي ملي خنوجي
إسي قرتي ملي خنو والورانتي قرتي ملي دوت والدرتي جوا والآتي إسي والآتي قرتي ملي دوتي جوا نتيهاتون إسي قرتي ملي خنو والورانتي دوتي أكنا يدوبا حرامي جوا غافنيس وما أكل السبو وانغرتي ملي خنو أما بنين سنياتي ربي كسرت حرام ودي وان بنين سنياتي لينته قيلسته أي ورابيسته أكنا ومونيس بنين سوان جامسون أكنا ونهمته دولي أكذا وان نيات أجيزي جمع ونني جيزي حرام انت وني بوتلا كبدغا ومانكم أكنا يجور إيجن أجيزي كان رفور تاني نياتن يومو نكسري أجيبتي ومانكم سري معلماها يرانو تنرساسة بسم الله الترقيتي إلا ما ذكيتم جيتشورا وانقلتم من يجورا وان لبو إرن ركبتني قلتم من يخنو قلتم من يجورا خني أي بقى ركبتتي قلت وما قبوتوا إسيدان الدنيا ترسموا الجيبتي أما قلت ربي حرام قل يجورا قلت ما ذبه يجورا وان قلت قلمي جيه وان قلمي جابر على النصب دغارت وان غرتي من يكونوا دغا قلم قربان غرتي اكنا جوا وان قلمي على النصب دغارت سنمرت اكنا تولي مخرب وانت وان تستقسموا وجرا غرتي ملك اسماء خير شر برباد ربي حرام قل جمع اسمع خيري شري بربادو حرام قول ربي يخاف أودا بربادو حرام قول ربي فعلا بالأزلام جتو فعلا ورقلتك اسمع خيري شري بربادو ديرا فعلا نكي فعلا ده أي ونتري خيري دمو ونتمو شر مو جتو إرخ بربادو خناس ربي حرام قول فعلا دلغتو ذلكم جتون خنين دبن خوني فسق جتون قرار رابو جيبو قرار رابو تولم أي أكن جتون اليوم يئس الذين كفروا جدوا أكن تولم أي مؤران تلقرتي مليجي يئس جتون جباته الذين كفروا يتون ورقب جباتني جنني بيخاجغام أي من دينكم دين كيسن لا غرتم ملي جباتني دوران جبان دغا متغنا غافو ما ديبنا يوم ملكم غرتم ملي خراب يجبات ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء تولم أكن جدوا جبادة جتوا فلا تخشوهم جتوا رجعت ملء إنسان سوداتنا إنسان وفرنا غرام برانيتي سنجلا من جتوا وشون جتوا غرتنا سودات دانشوا بامتثال أوامره واجتناب نواهي كنا جتوا أي غاري جهي جلبتم مودان جتوا رجعت غار كاخيرا رجعت غافغاتوا داني اليوم أكملت لكم دينكم أرنات رغرتي ملي خنو دين كيسان غرتي ملي سني غوتي تنجري جين أسني غويا جمعة أغرتي ملي أردنا لفاتا أچتي غوتي عمر بن خطاب دوغني بوهي جيبا كتنات دوغا أكد يا عمر بن خطاب ماري بوث جنان ماري فيبي غرتي ملي بوث جنان أكد جيب عمر بر غرتي ملي خنو نتي غوتو غرتي ملي غوتمات جرا جنني غوتمات جرا زيادة خيس جرا جين دران أموني تكي غوتمتي إرجو سيدا هين أولا متنان نبوت زي أكنا غوتمتي أباي رسو كاهنو يدو جرامي
أكنا أي إيجابو تام تيرتون ساغرته إرتون سان أولم تنافين بوجي غامو أكنا جيني ولا غرته كنا جي واتمم تيجون بوتي جيني عليكم سنرتة نيمتي أنا نيتي يسنرقوتي أي بوتام ورديت لكم الإسلام إسلام الناس لغرته ملي إسنيف جالد إسنيف فلد دين جتون دين توقع دين هيرا آداب ورتوراف هيرا في آداب ورتوراف دين كان غير إسلام الناس لسني فيلت هيري غاري آداب غاري تالإسلام الناس لدبر تنجيب تاجر تجت أفتي بعدين أكاز يجون فمن تطر يجون غرتي ملء خنوجي فمن تطر يجون غرتي غابو نمني موغرتي فمن تطر نمني حاجة أكان يجون غابو في مخمصة أي غرتي ملء بيل خيست نمني تكمل في مخمصة بيل خيست جرا وانا رامبو لتنا أنا بانا غير متجانف الإثم جتون قلت ملي خنو دبو داملتي دلت قلت أتي دبو ملت وصنا به أكنا يجوا مانتا أي أكنا أما جنكتون أكفيا نبو فان قادو وجنكيني سين أنسين وري خنا دبو فتني ربي نخنو في مخمصة جيبر بيلا جلال بيل وتر راكو تر ربي نهم يجري في مخمصة جيدي وني قولي ميرا أكنا أي فجلا باني قدو يجي جانب لكن يسيرتي انا دليل بدل دا خنو في مخمصة جيتو تنجينو ربي آني برات الله يعمد دبته ونكنت أي أكنا جيتو فإن الله ربي قرت من خنو جيني غفور جيتو نرى رمادا رحيم جيتو رحمة قرآن يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. أكنا جنة تولغا يسألونك تولغرت ملي سقابة يا محمد سقابة يا إدغار ربي سقابة أكنا جتوا لما ذكر تعالى ربي نقوم دبته ما حرمه وجهه وان غرت ملي حرام قوله في الآيات المتقدمة آية وان غرت ملي دبر خيستي أكنا وان حرام قوله حكومة دبته من الخبائث خبائث أكنا جتوا نقاو أكنا جتوا حكومة غرت ملي دبته إيغنا أما وستثنى مستثنى وان غرتي استثناء بده اسكابو اكسيتي وغمو دبته حاله ضروره كذا كما قال غرتي مله وقد فصل لكم ما حرم عليكم الا ما اضطررتم دي غمو دبته قال بعدها يغلبو دي ربي كنو يسالونك ماذا احل لهم اكن جرا توري أكنا جيغنا دبته سقامة يا محمد ماذا أهل لهم ما تدغرتم ملي إساني قالال قولني جاني تغرتم ملي سقامة مال تو حلال جاني سقامة قل جيني أهل لكم جتون على لسني قرمي جيني الطيبات وني غرتم ملي هم غغاري وان غغاري راتيتو غرتي ملي خنو حلال سني قدامي أكنا جي تولي خباشني كا حرام قدامي أي أما غرتي ملي خنو وما علمتم أي وان برسي بطني تو حلال قدامي أكنا جيتو واني بنيسي نياتي سوني غرتي ملي خنو حرام جيتي غرتي ملي جلغا أكسرون
أما قلت لكم واسطة ونين ما بقى سكما بيانسي وما علمتم وان برسيبتن ونما قلت ملي خنوغا ونمعلمات قلت ملي بنيس الرابات ولغا خنو يو بنيس تاتل وما علمتم جتو وان برسيبتن من الجواري وان وامدي ساترا قالوا بنيسي وانتم مكلبين جابوا ربي مكلبين يجون قلتم من يخونوا صراوة جاب تعلمونهم يجون كنيسان برسيبتن قلتم من يخون بنيسي مان برسيبتن وني برسيبتن صراوة ما قلتم فوني صراوة نما سن كيسا بعد يجون يوامين سامتي تعلمونهم نيتون قلتم ملي خني برسيبتن مما علمكم الله وربي قلتم ملي خنو برسيسا تولي فكلوا نعدا مما أمسكنا عليكم وان قلتم ملي خنو إسنين قبل وان قلتم ملي إسنين قبل نعدا يتبع تولي فما أدركت فهو لك وإلا فلا تطيع أجو أكن جنجوغا أما في كذا لكس تنقل أم أجبتوس كا وما تيرجع تدك ما قبض أجيبته كو سيفيديس أجيبته كو سيفيديس أجبته سيفيديس خلوا ما تيرجع خلوا ما نتيرجع تسون يوم موسى بيرا بيرت أجت وانا انتو ساري بيراتي أجيزه موخيا أجيزه إشكالتا أجي أكاسي تuna بسم الله التنكيم بسم الله التنكيم وقا بسم الله التنكيم أي أتقرتي قام بسم الله سلاو سنة يا سوجتي قام ما تنيجتي رجنا خلاص معلم أنا وانت بقى خلاص يوني قبل وقاعد بسم الله توس ما بقى أكمل واتقوا الله يتون قرتم من يخنام جي ربي قرتي قاموا صدار أنا غير تجيتون حرام ناتنا كيس ترام ناتنا كل سبب إن الله ربي سريع جتون قرتم من جل سب ساد جين لسا ربين حساب لسا قرتم من سب لسا لو يا جماعة ما تكون ولين جيتون اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحسنات من المؤمنات والمحسنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محسنين غير مسافحين ولا متخذي أخضان ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. اليوم أحل لكم جتون الرانتن على لسني ورميجين أما قال ما ذكر تعالى رب قلت من لي أبقم دبته ما حرمه على عباده وأن حرام قد قبلوا تساقا من الخبائث يجون خبائث وما أهله لهم وان قرتم من لي حلال قده إساني وانا لا تطيبات الرا اتعان سيخنا دبته قال بعد واليوم أهل لكم أهل لكم الطيبات يجي ثم ذكر دبته ربي اتعان سيخنا حكمي قرتم من لي حلالي على الكتاب دبته يهودا في نصارى حكمي قلت ورا الكتاب ورا يهودا في نصارى حكمي سنو دبته جوا أمامتا أكنا جيبوا أيه قلت اليوم مرة أنتنا قلت بل أهل لكم الطيبات غبارنا بسني قلت وطعام الذين أوتوا الكتاب جهنم أيه حلالين ورا قلت بل هنا كتاب خنمه سني فلال قلت Ingat,
مشرك أبرز ثم مشرك أبرز جري باقي تولم سنجري مشرك يجوا رجل تمر لهم رجال قبروا مخ قبروا خناب كلا نينغرتو كوني ورا كتاب الدلبلا كتاب التوراة يخاف إنجيل اتدلنا قبرتني ولسي بنت حرام مساني وان کرتے گاو ادامہ پیمانے شریعت ثانیتی قباب عملے قال اکر آئیے کرتے گاو وطعام الذين اوتوا الكتاب يجون حلالي ورا کرتے کتاب خنمے خلوصین حلالي اي وطعامكم اما کرتے ملے خنو حلالي تیسنی هل لهم اسانی حلالي ñaatu dan de ñetti islamati itu aman kaget temale sila gamana tani umir onnat datani ma isa kana ba kaget tem isa kana bi chana e khaisa ga din bui insan ta basani ga se mat itti dalaga da kabirati da jinji itti dalaga kitabni suni rabbu bira buye hukumatana nisan durai ratte suni ga baka mari wo ma sharim wo ma hali takana jira jitu mesani woni da kam mushrika motin dia to juga ay hadis ay wal musanatu yajungate malle khono jeni bil istitin min al mu'minati mu'min to tarate isini faral gurante ay akare juga bil istitin yati famtu mu'minar ratate halal isini gurate famtu والموصنات أما قرتم اللي تيفمتون أي قرتم اللي من الذين أوتوا الكتاب ورا قرتم اللي كتاب خنمر أي إنت الفرجي قرتم اللي تكبر قرتم وفوت تجوا ما أنت أي ورا الكتاب جنان فرجي تنامتي أي أما قرتم تغلستانات رقامة قرتم اللي يسيت ولو قرتم شريعة करते गाँव इंजीनियर देव तो करते नुमा होते चुका इम्मन चुके चुका तो दारब भी कब्जे चुका अगर मैं वो जीरा आता अगर मैं वो जीरा आता इसीलिए सुनाने जीराते रब्बी गाँव में मौलिक तुर्के सामी खानते खाने में तुर्क बोलने सुल्तान योखाव करते गाँव तब ये बोलूँ बेटी योखाव करनी बरेती योखाव मानिके अकसित करते गाँव नहीं बर्बाद जिरामी इंदौर के रब्बी ने अतिथि मुझे करा और आये जाते तुमों ने चुनकानी बिजाने करने तंजे चुरा उजूर हमने तुम मारी सानी जेतु बे मारी अकड़ अकड़ कर दे तुरा ilmu na kunda jo bas ilmu करते मलेगा ilmu तो ilmu का करते का सुमा का बोहरासी करते कादसी का أكنني أتونا موسنين أتونا فوروالا تازنين جتونا غير مسامين أتو خني قرتي ملكون زينات تنقوني زينات تقولنا صاحب جتة ما فريد جتة وجياتي بدان المخيس ودلقت أي أكنا فوراجا أي فريد جتة نتفجع زمينا أي أكنا جتو ولا متخذي أخدان جتو قالا كنا أي أكنا يجونا ولا متخذ يجون قرتم ملة قرطورا ملتة أخدان قرتم ملة لينيو جاني وشما لينيو تما نديرو وانا كم لينيو رفان كجانا أبا ما تقول لينيو ما لينيو تلقى برتي قرينا فيته نمو أداك وأنت تاوت تلتزوجوا نمو أداك ويا كان صادر عن لينيو ولد لينيو ولد يعني يلو كبريتي يا كنا هذا ما كان ولا ما بريتي بيلا أيه ما أهل الكتاب كنا أيه أكنني وطعامكم حل لهم والمحصنات من الذين أوتوا الكتاب من قبل إذا أتيتموهن أجور المحسنين غير أكنا نياتا ساني دبته قال اسم الرجل بتاعته
nyaanni isaanii keessan isin yaalaaniidha ayye akkan Nummaan maarii irraa kan isaa jechuudha. Maarii hin ta'an ta'a. maal jette yookaan yookaan jennee bara cufaatu seenu duraa kamatti gooyu ta'a nyaata dhiibnee biduura dhiibnu maal jette waman yakfur jechuun gartee malee namni kafre biliimaanii katandariifatu jira rammaatana akkasii tokko tokko dhageenya akka farada sunuu bartoonni barra mushrikaa barra qulqullina qabdu eessa jira mushrikaa jiramma eessa jira jijjiiranii jiranii sharafanii jiranii mana isaan taramaa qabu hidhatanii dhaabbachuu jiran akkanii guyyaa quraanni keenya jijjiiramuu hin danda'u tooraati fi injiilli jijjiirama isa ni jijjiirama kana rabbi quraana rabbiin firra godhe firra kaanaatti isa jee tooraati fi injiila immoo gartee malee isaan amaaniitii isaa jee maalti isarra gara galchanii fixanii ayyooma yafur jechuun namni gara kabra jeeni biliimaan jechuun gartee malee imaanatti imaan abbuu je wantootuma rabbiin halaan godhatan yoo diddimma tunnaan taate bootune jettee yotta kabarte faqad habita amaluu dhugaa gartee malee kunoo dalagaan isaa isarraa baddi beekaanuudha wawa jechuun inni filaakhirate jechuun akhiraa keeysatti min alkhaasiriin warra hongeeffamerraa jedhu akkana kunoo يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فاطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا سعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون أي تذكر جتا تلقى يا أيها الذين آمنوا يا ورتك ثم ربي لقوم ستنجي قادوا أكنا تولى أي قرتم اللي خنو إذا كنتم جتون وقاني في قرتم اللي خنو رابطوا فيتن جتون إذا أردتم القيامة يقاني في رابطوا فيتن إلى الصلاة يجتون قرى صلاة يقاني في رابطوا فيتن وأنتم مودسون أكن حالا موضوع قمني وقرتي موضوع قمني تاتني وقرأ سنة قرتي ملي دابتو بيتن يخاو قرتي إذا قمتم من النوم إلى الصلاة وقرأ برا قرتي ملي صلاة دابتو بيتن وكلام قريب لتو تفسير والمرجعات أكنا يتقال فاغسلوا يجون قرتم ملي لقدا أكنا تقرتم ملي صلاة وانتو خوضوا كم نغطارا كم صلاة حرام فاغسلوا يجون قرتم ملي لقدا خان الجماعة قديما كم تي صلاة فاغسلوا لقدا وجوهكم جتون فولا خيسا لقدا وأيديكم جتون أما قرتم ملي أركا خيسن اللي لقدا إلى المرافق هم قرتم ملي تقلي آتي إلى معنا ما تقلي وجن جتون أما مع المرافق جتون معنا نلاتون أتقلي لا وجن تقا هنگا واجبات تقا ما أنتنا تولي كرهنا وامسحوا جتون قرتم ملي حقدا برؤوسكم جتون قرتم متى خيسن حقا ترتيب المهم راكما ترتيب المجرى وارجلكم جتون ميلين كيسن دقدا إلى الكعبين قومين أوجه إلى ما نامات قومين أوجه قرتم دقدا نقوم يتجون أكن تولم أكن
وإن كنتم جتون قلتم من يخنون بتاتا أمو أكنا جوالا وإن كنتم جتون يوني بتاتا مرضى جنوبا قلتم من لخجناب تاقب ديوتاتا فالطهروا إرى طهارة بشان إرى طهارة داتي لكذا موجود خلي دكان ودو أبرتشوني سنتا تولي دكاتتي إيجاسي قلتم من أكاسيتي ودو أغنيتي تولي صلاة تجوكم تولي وإن كنتم أمويوني بتاتا مرضى فجربوا يوتاتا أكنا هاي namni gaafa qabne tokko bishaan hin dandeenye xaaraa bishaanii kana kan hin dandeenye oo alaa safarin jechuun yookaan imala irratti yoonii bitaatan akkana jeegaamoo gartee malee waan biyya keessaa biyyarra harkatu obboo imala jirtuun harkatu sii guutamtu akkana jechuun oojjaa yookaan ol bi'aatuun minkum tokkoon isinirraa ta'e dhufee minal gaa'ii jechuun gartee malee kunoo bakkaada isaa dhufe jechuudha tole bakka gartee malee gaa'ii jechuudha tole oolaa mastumun isaa yookaan gartee malee dhalaa gartee malee tuqxanii akkana dhalaa tuqattanii gartee gaamoo kunis gaa gartee wuduuni gaa jiru jechuudha gaafa dhalaa tuyte shaawaadhaan qaqqabatte dhalaa wuduuni gartee siin ta'u lachuutu noo qabdala malamsiin ammoo gartee malee jimaa irratti dubbatama maalam tamassuuhunna famaa lakum alayhinna min iddatin ta'tadduuna akka jettu maalam tamassuuhunna waan hin tuqatiniin waan jimaa ittiin godhiniin jeemine bakka kanaafuu oo laamastumun nisaa yookaan gartee malee dhalaa jimaa itti gootan akkana وقرتم ملي فلم تجدوا دوباركتوا باتني ما أن قرتم ملي بشان يوركتوا بات يتقالوا يتقال ملتوا فارجتا أي فتيمموا يتقال تيمموا قد بشان سندر يتقال فتيمموا تيمموا قد سعيدا طيبا بيا قرتم ملي كل biyya qulqullii taateen teemuma godhaa tamaanirraa qulqullii jechuudha ammaan tanaa tadaaraarraa yookaan ficaarraa yookaan maalirraa qulqullii jechuudha akkana yookaan hojjeessoorraa yookaan boortee yookaan nuuraarraa sa'iida xayyiba biyya qulqullii jechuudha akkana jechuun waa sun hin dubbanne asitti biyya qulqullii tan halaal tan haraamirraa غصبي تلنتين بيها كنا ما فهمتين أكنا تله تاكنا ما فهم جرامي تقدر ملء كونه شانو ولا كبت فهم جرامي تيه وفوتين ديم توني فوتين ديم داني هم مسلمان أكنا ما تيجي تيوان سيفته مالف سينتا نحن وقت كنت قدرت ملء تلمان قدوس يواني سا أبا يني ما كرتني دام أبو ما نرسل ديزين كتبه yo si te deve mali bete yo namni hoy to ko kalbi nama bakay tella alleti khabare si jibba khabare si jalata ya apa makinan deh kebata kana fatta malo chibra ko khabi unji malo ma bakasan diata unji ndo kasi anu berlebih amana nama kana ga bali bali se tila ba kabali tila فامسحوا جتون غرتم ملي كون حقاتو لوجوهكم بيه تنبا فام جبيه سين نم بشا دمنه جي فامسحوا جتون حقا لوجوهكم بولا خيسنينا هكذا وايديكم جتون غرتم ملي حق خيسنين وايديكم حق خيسنين جتون حق غرتم ملي هنگشنچاتي حديثاتي غرتم ملي كون يوها أقدر تملي إلى المرافق وجوه الرقياسنة أكو وجوه سلوك كله بونوتي
ورقتك كده بقولوا تلقى وأيديكم حركة ليس لي نمجي حركي قلت هنقشنا الشاتي من أسرنا ما يريد الله ربي وانفر ليجعل عليكم مثل ربنا ربي وانفر من حرج ركو يا ربي نمن تشك وجلا ربي نما بلا بتشر عن صلاة تودتوا أبا نفر على ربي سمعني أسين دندو أسين كوني تاد أسين كوتو خرام करते बना रहा है चुमाता ولكن أكن أجنو करते मल्ले रब्बी युरीदु इसलिए रद्द करते मल्ले खुनो जबेशु करते फटिम मल्ले युरीद रब्बी कुनो नहीं पड़ा लियोताही रकम जच्चों करते सिंतानु न पड़ा इसी कुल्ले सूजी मर्रा अका कुल्लो इतन इसने राबर बाद खनून दगाई सकतो तेमु मानिस बिशानिस وليتم بيت ربي كن بوتورا فنعمة وجه قنني ساتي عليكم جتون سنرت بوتورا لعلكم تشكرون أكبرتم بل يكونوا غلطهم فتني في يجون غلطهم فتحت ربي أكل سني تجرا أي وإن كنتم يوتا مرضى فجربني كأغرتم بل يهدوا رامي فجر بابو يدو نمني أيه فجر نبيت مغرتي فيت غراسر فيت غرتي كابو فيت وني سينو كوبا فيت غرتي أيه خناس سينو كوبا वो मगरते मल्ले बिशान का नाम जिन वली सिंगल किने बाना हमारे خطر فتاة يجي ولد بوديم انت واتك ايه ما جد تيم بونمان سيالان انتانه اخا سالاني करते سيالان ते उदूनी बकबीये थी बीये बकबिशानी थी मातु देवी सुनान सिगे उनी देवी सुनान सिगे जनाबतानी का तो योगानी भी करते मल्ले बिशार करते वल युमिस बशरा फल यत्तबिल्ला वल युमिस बशरा तरा साथ सीसु जीवन का कछु बगती पूज अगर भैया को बनाने की रवाजी सुखी बाबर यार दिन जो बोले जेमो मां को लेकर आके आधे ने से नहीं करता याद है तो इंजी मुझे ओ फट में गेम बिशा इंदन दो जरा बिशा कबरा मुझे भी लगाया ये कुछ اذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور. तोले वादकुरु करते मल्ले कुनो यादड्डा नेमत अल्लाह येचु करते मल्ले कुनो कननी रब्बी यादड्डा तोले रब्बी की सिररत्ते तोले रब्बी खनी रब्बी तोले सिररत्ते ओले यादड्डा वमीसाकहु येचु करते मल्ले कुनो जेनी जी वमीसाकहु हदीसा जुगा الذي يجون عاديسون واثقكم جتون غرتي واثقكم به خري عاديسو غولي جتوغا مي خنا غرتي ملي كونو يادتا اجيغا اي امتي دبچ دي ربي اي بنو ادم كلا دبتا اي اي ولما غلطو اكنا تولي غافا وهذه هي البيعه التي كانوا يبايعون عليها رسول الله صلى الله عليه وسلم आदि इसी करते मल्ले आदि को रसूल आदि इसी करते मल्ले आदि को रसूल रसूल रब्बी इन दे इस्लामी बकामन सानी थी नबी के साहबों ताबर कमा कानु कजलतु बायाना रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जान अला समी वत्ताति समी रत्ति लगुरत वत्ताति मरब्बा जचुरत في منشتنا ومكرينا مرقانا في قرتمل مرقانا بخيسر قرتمل آجيبوني جانبو قرتمل واصلت علينا في المات مرتين الرتاتر والله نازي الأمر عالم
أكن خنت عادي ربي خنت دبت وميثاقه عزيز الذي واثقكم به خنقتم اللي عزيز يخاف الجنة بوتو ما بوتو تقدر ولد أسديمنا بما أخذ تعالى من العهد جنة وأن ربي قرتم اللي يكون عادي قوله على ذرية آدم ماتي إلمان آدم التي حين استخرجهم وقيسان باسي من سلبي قديد الراباسيتي واشادم رقايسان باسي على أنفسهم قلتم من لبوسان أكم جي ألست بربكم جي جتنا كامل هنده ما وان قلت إلى قيام الساعة وان ما موتا هندوا درابودا ولك أبي ربي دودا آدم الله ولك أبي أسباسه اتدبته أكم جتم أن ربي غيسن الثاني جي جتنا أن ربي غيسن الثاني جي ما جندوبا قالوا دوبا نجد بلا جند نام سراجا أن إنتان يجتنا تاتي جي ودوني فين ألست بربكم أن ربي غيث الإنسان قالوا نعم لك إنسان يجب قالوا بلاني في نامي نسي ولدت قالوا دوبا نجاني بلا قد تتاتي دبي درات رفرتي دي قد أبدي قصة بچيبتي بلا موجود قلت من بلا شهدنا بودام في درما رقاباني جان سنغابان قرتم من يكون أتربي خير يتو خارق خير يتو أكنا جاني دغافس كنا رغاباني فراتن كافرين غافر لاتو رامبته دلاتنجو أي ربينغا غافر لاتو سامونيس رامبته ماجي جيغا تيبي جام خارق عادي رت مرمج جرج غرج جروس كنا جادو دلق مسات أيو إسكول تموغاني بيتنسون سمينا چندگين واتانا مربا جبنيجا واتقوا الله يكون رب صدار داج آجين ديگين آجي جميفت إن الله ربنا عليم يكون رب بيخادا بذات الصدور وانون خيس جرو رب بيخادا آجي ديگو آجي جبيسو أيه کرتے من ایمانا منافقون ما انت رب بيخادا أكد يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. يا أيها الذين آمنوا يا رتقوا ما ربي لكم فتنين أيغرتم ملي كونوا تها يغامر كونوا تها قوامين أي خنابتن تها لله رب الجنة شهداء رغب والتا تنيني بالقسط حقا رغا رب الجنة غرت رب صدات رب الجنة رغب وقبض جماعتي ولين أكني تورغ نما غرت ملي كيمي ولي قبضني في نمو غرتي بالا غارا بي غرتي من خرهم دله يلانو قبض چما صدا ربي سي ربي جلا ولا يجرمنكم جچون سنكاسن جا شنآن قوم جچون جبس اور ما غرتي من سنكاسن اكرهنا هدو نمني اك غرتي من خنو غرتي کا اي ولدت بالا غار ما قبوني وخاول جبس قبوني رغا تبول الرابع أول الربع أسمع خير تخبرات بربادة وانا أي وام براتي يدرب رغا تبول الرب هم درب جيه تبا قال باراغارات خيراتوس رب سودات تقب ده تماتي تو كان اسنه كاسي جالا كو شنآن قوم جبس اور ما اسنه كاسي على الله تعدلوا أي حق درب ربو اسنه كاسي أكنا من الدقيقة تجاكين ولين أكنا خيبة تكتب تادخلو أيونين أنيس برغاس وسلت تبانة جخجي نجري تلا ميجا تكتب تاته أكنا رامك اسمه أكنا رامك إيجلو يجون کرتے من حق دلگا هو خناتي تو أقرب وجهه رضيو رجيبا
للتقوى قرتي صدى ربي تقناتي ترديو رجال أكنا قدوم صدى ربي مالك أبو جد بنا مكنا كنو كرم ربي واتقوا الله يجور قرتي ملي ربي صدى راجع إن الله ربي خبير جدون بيخانا بما تعملون وان درد ربي نبيخون دلي قرأت سنة بالرقاب شوجي وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم أكنا جيدو تولي وعد الله ويجور قرأت ربي بلا مبرجا الذين آمنوا ويجور ربي لقوم سب ربي بلا مسيني وعملوا الصالحات يجور خقاري دلقا يجور لهم إساني مغفرة أكنا جيدو أنا ربي قرأت ملي خنو إساني افتحوا ربي قرأت ملي وعد قال يجور وأجر عظيم قالت قرأت ملي إني قداته قال إني قدان إساني قرأت تهو ربي باينما إساني افتحنا آمن وعمل الصالحات خلاف يجور والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم والذين كفروا يجون فالله قرأت ملي جرامنه فالله جرموا من توتا خنو إساقنا والذين كفروا يجون قرأت ملي ورين كبرني وكذبوا يجون كجيب سيزن بآياتنا يجون أتخيج در ربنا كبرن أولئك يجون من سنة صحاب الجحيم أي إساق كنو قرأت خنو ور جحيم جادو ور جحيم يجوك مسان يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا يا ردكم ربي لكم فتنين أي قرتم ملي اذكروا يجون قرتم ملي ميا قرتاجيني نعمة الله يجون قولي ربي عليكم جتون تسر الرتاته ميا قرتا أكنا إذا واحد قولي ربي وانتد نعمة الله لا توسونا إذ هم يجون قرتم ملي وقاني بقرتم ملي خنوا ياد داون قوم جتون ورمي أن يبسطوا يجون قرتم ملي أفورت إليكم كما استيسرت إنجيهم الكسان أماني إيمان ربي تبر نمني قرتي وان تكسي قرتي ملي يخاصمي تك قرتي سيقولوا فني يربي جلاسي باسي يخا قرتي هم تو تك قرتي ملي سينيته أي هم تو سن قرتي ملي ربي هم تو إني سينيته سن يوني في قرتي ملي جلا ربي سباسي أكنا جتشو لغاو أي يخا ميشا كبتي شكوتي اللي كبتي وسيقول قرتي ربي جلاسي باسي واحد جتشو لغاو أكنا جتشو إذا مقام مجتشو لغانا بقرتي ياد داون और मैं कोनी भी याद दावना यब्सु तो इले को गम कैसे लिट करते आपका दिनेर सुजेगाओ आपका फकफ फैदिहुम जे चुनर कसानी खनी का बेचवान को मिसल डाला मैं खना याद नबी खना गाफ करते मन गुब्बा बातें यहूदा गागा करते मल्ले को मन गुब्बा इर्र गदर बनी जिले चुका थनम ते जला बास गाफ करते मल्ले नुफानी सुम्मी इत्ती को दनी तुजिरा गाफ मो करते मल्ले अकल दूत दल गंजे चुका वत्तकुल्लाह यचुर करते का वो रब्बी सदार डानी मारा बीतना बिया शक्करा वालल्लाह यचुर रब्ब मरते फलयतवक्कलिल मुमिनून मुमिन तो वो रब्ब मरते यार की बतानी रब्बी तू आऊं तो जेला ना बाजना ना बिलत तरीके बते ना वाऊं तो बला उदा इर्रा का बैठ करते जालिम उदा सुभान अल्लाह अल्लाह वज़ वजल्ला